اچھا۔ نن حاضر ان۔ تو چیلنج والا تو چیلنج تو حاضر ان۔ عالم مسرور ہم نی داسہ چیلنج کرینسک؟ ای چیلنج کپرہ کسے۔ ہاں۔ کسے پاپرہ نہ کسے شیف بڑزا پاوہ، دا فن it the کنا شوق ہمے ٹائم مسنے۔ جی ہاں۔ کسے شیف بڑزا پاتنٹ اسل۔ شیف بڑزا پاروئی ہم مفک نا، دا تو غلط تو گڑاس مقابلہ بازی۔ اوکے، چیلنج کیک تو نی تینا گٹ اٹ، سر اٹی، آواز اٹی مخلوق کے متاثر کننگ اس، مخلوق نا بھلو نا فالوورز آک مننگ ءُ، 1 کروڑ ءِ ٹچ کرینو۔ ٹھیک، ٹھیک۔ مسٹر جیری علی حیدرآبادی ہم نے آن کرے پد بننگ ءُ۔ اچھا۔ ہاؤ۔ تو داسہ نی ٹک ٹاک ہرا ٹائم آ شروع کیسہ تینا؟ نہ، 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 او حساب کتاب اٹی داسکان فی الحال افن۔ فی الحال اچھا۔ کرے نن جمع انگن، او کس دائٹی ننا مون آ ہننگ ٹی اندا۔ نن دا ولدا ہندن اسہ حساب اس مسنے کہ خیردار خارباز اسٹ اسہ پین فنکار اسے۔ ہاؤ، ہمونا ہم بھاز نے تو بننگ ءِ خارباز نا۔ اونا شیک کنا فوٹو ءِ اونا ایترہ تقریباً۔ دا ہر کس اس ہم دا گڑا کننگ ناجائز کننگ فل۔ حقداد استاد امر ءِ شاعری ٹی؟ حقداد تو اوار محفل کرے درے ننے۔ اچھا۔ گڑا اونا آواز جوان ءِ، نی پاسہ عالم مسرور نا جوان ءِ؟ نہ، عالم مسرور نا جوان۔ بابل نا جوان ءِ؟ بابل، عالم مسرور اس تا آواز جوان۔ باسط زیب نا جوان ءِ؟ بالکل، او تو کل آن جوان۔ اچھا۔ تو داسہ نی حکومت آن انت درخواست اس کیسہ کہ نی انت تعاون کینے تو تاکہ اسکان نی ریکارڈنگ اسہ اسٹوڈیو جوڑ کتنگ کے؟ نن تینا شوق آتن کن عوام کرے تینٹ اوڑان خواست کنا نن دا گڑا انت کپن، ٹھیک۔ ریکارڈنگ کمپنیز جوڑ کننگ خواس اسٹوڈیوز تنگے؟ جی نہ، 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 اسٹوڈیو دا کرے پوسکن رڑے آ پورے آ کننگ اٹی۔ مست ئنا کننگ اٹ افتا گڑاتے، اسٹوڈیو تینا جوڑ کرنگ و پیسہ کشنگ، دا اوتا کاریم نا۔ بھاز نا منت وار گل حسن خارباز استاد نا ٹائم ءِ ہلکنک، لکھ لکھ منت وار نا ایلم۔